ولو اختلط مسلمون بكفار. Kafirlerin ve salatu ve selam ala Resulina Muhammed ve alihi ve sahbihi ecma'in ama ba'du şerhan min hacı ba'sa cenaze mahalli mesela ve lev ihtalata muslimune bi kuffarin ben ki muslimanu kafir dinava hadla karışmış yapın demirin eydada harmer beda peki ki ken in hedeme aleyhim sakfın tavan güçlerden de var akvari ve lem yetemeyyezu şerdu neyin naskirini neyin katandı iki can Müslüman iki yana Müslüman ve cebe lil hurucu anil vacibi bu mecbini taahhüda farziyeti vacibiyeti derke de vacibe gâsülül cemî'i ve salatu aleyhim emtaba duşu ulsel avacil meşk. Aynı zaman depremiş. Depremdi. Gemi ki kalktı be, aynı zaman işte o vekat. Fe inşa eğer hazbike salla alel cemii def'aten bi kastil muslimine bin tertabal mecbike yekcar ki bin yetan musulmana minhüm zivan ve iya ev musulman. Ve vel avdal vel mansus Avdalu mansusi evet bu sertaba bu kaza müslümanatı değil mi geçki. Ava ala vahidin fe vahidin teku teku naviyen as-salata aleyhi esel dil mi geçkim eger müslüman mı? Evet tabi. Ve yekulu ebice Allah'ım ahfir lehu inkâne müslümen. Bu müslümana ya Rabbi bi hafiz. Ve yehu teferu teraddudu fi niyeti lindarureti. İhtiyaç bu var, taradduda, niyetli de zahiyye, bu meşguliyeti. Çünkü Müslümanla Müslümanı teyze bu künne belliye, ihtimal hakkı Müslüman da ihtimal hakkı ne Müslüman belliye. Yani normalde gene taraddüt teneme. Ne niyetle taraddüt teneme ama devirde belki zaruretiye taraddüt de da cevaz eyin. Ne ki? Alo. Alo. Efendim tamam. Ne dedin Azza? Evet. Fe inşa ala salla ala ebbeli o elid darurati bizim mecburiyeteye taraddüd ile zıraytını. Ve kavlu ve vel afdalu vel mansusu zâdehu fil râvde el afdalû vel mansûsû gâd râvde da zedekriye zedekriye ce'al râf'i serraf'i da zedeyin. Ve kâle gurtiye disa da râvde de ve ihtilâtu şühedâi bi gayrihim ke ihtilâtil kufâri şehidu gayri şehidi kem nâva hevdû Emel tamam. İsa ciye mecbu Buyurun. Emel tamam şu an mu? Emel tamam şu an. أمي تباب شو مالي ويشترط لصحة الصلاة عليه جبو كل ما يجسر ميت صحيح باش شرط تقدم غسله كلا بيشي سوسناوي تيبو به وتكره قابل تكفينه كي بشون كفنك ولتل لمشكن دبا ما مكروه فلو مات بهدمين ابني بنائي كده بنابسة داتا ونحي بالجريبي كان وقع في بير وتعذر إخراج كتب بيركي دركت ناوي بو إمكانسز هو غسله غسله وجه إمكانسز لم يصلى عليه سرنا المشكرني شمالي فقد الشرط شرط المشكرني غسله غسل تنى المجنة وقوله وتكره قبل تكثينه وتدبري كثنكني دا المش مكروه زاده اواج جدكري و جواد و في الروضتي على الرافعي جواز لميج دروده دال سر رافعي يعني كو جائزة و جوازها جوازا مش جواز الصلاة هلي كنت بيت تكره مكروية تري فهم كري دماء جائزة اف جائزتي عايدين تمام قال في شرح المهذب تصيحه وتكره
درست امام مكروه صرح بي البغوي واخرون بغوي وهيك عالم يجي تصحيح كنكو صحيحه امام مكروه بلى. واشترط ان لا يتقدم على الجنازه الحاضره ولا القبر الصلاه عليهما. شرط ان لا يتقدم اي كل مشكل في اشياء على الجنازه الحاضره جنازه حاضر في اشياء اريق. Nereye de şu? Alo. Meşke düğü de edici bir dakika. Denge de şu da arak ile çın olsa bu. Denge şu telefonu al, telefonu rahat gir. E hadi ben nefsi az gidiyor, bak kadar aram bela yüfettin aydım. Ondu ya. Melen. Alel mezhebi fi a mezheb de her diyadaki, cenazda da ci, kabre de ci, قالت في شيء نيم بكو حاطي حط والرافعيه إمام الرافعي قال قلت يا حرمت الصلاة على الصحيح حرام المجد القول الصحيح في شيء بالمجد حرام وعبارة أصل الروضة في أثناء البار يعني أول بيشيان مني بنا ألو يعني أول بيشيان مني بنا أفندم يعني أول بيشيان مريبة دكار كاريبك ألو مقو يعني حرامة. أول بيشيان مريبة حرامة أفندم حرمة حرامة بلي وعبارة أصل الروضة في أثناء الباب أو أشتيا ولو تقدم على الجنازة الحاضرة أو القبر لم تصيح على المزاح نصيح والرافعي إمام رافعي هنا بحث جنائز هذا اختصر على التقدم على الجنازة بحث قبر النكر وقال رافعي قوتية قالت النهايتي إمام حرمين الدنياتي لقوتية خرجه الأصحاب على القولين تتقدم المأموم على الإمام سد قولي قد مثلا تقدم مأموم لسال إمام ده لمش بي بطل دمانابه أجي تقدم مصلي لسر جنازة ويا لسر قبري بالي بدي قولة بيا دبا نابا باختلافي بيهوي خبردان هي السري ونزل يبعد أن يقال تجويز التقدم على الجنازة تجويز التقدم على الجنازة أولى دها أولى تري بالبطالية يعني كل مجنة شتي كل بيشة إمام كبال مجنة يقول سات جنازة شبو جنازة المجنة يقول أختار بيشة جنازة بج المجنة فإن ليست إماما جنازة إمام إماما متبوعا يتعين تقدمه نينة وهذا الذي ذكره أتشك رافعي ذكركية إشارة إلى ترتيب الخلاف ترتيب اختلاف الدهيد وإلا فقد اتفقوا على أن الصحة المنعو انتهى يعني كم ممنوع لسر في شيء بنا أزولان أولا أبيات تام ألو جاوية ديسا تام شيء قوتش أنا ما فهم نكرا فكو الشريدة بيشم ويشترط أن لا يتقدم على الجنازة الحاضرة ولا القبر گرد دلمیجا جنازه دا دی پیشیا جنازه حاضر دی ای خواهیب دا چنابه حاضر و سر قبری کن میشگل پیشیا قبری فی صلاتی علی المذهبی فی ما سر مذهبی امام شافعی دی حاضیرت و دی خبری دا و رافعی و رافعی هوا و تقال حرمت الصلات على الصحيح لمش حرام قلتی نگو تکو شرط أبا قلنا الفيشي ده وعبارة أصل الروضة في أثناء الباب أثناء باب الجنائز أضاء واد بيجي ولو تقدم على الجنازة الحاضرة إمام فيشا جنازة حاضر بها يعني جعلي قبلي بها أو القبري لسر قبل مشكة ديسا جعلي قبلي الفيشيا قبلي بها لم تصيح على المذهب لسر مذهب إمام الشافعي نصيح والرافعي هنا بحث جنازة أضاء اختصر على التقدم على الجنازة قلت يا نسيا بعض تقدم قبرين كده وقال في نهاية الحرمين قلت يا
ve kâle kâle fî nihâyette râfî gütek ve imâm-ı harmîne de nihâyette de gütek sarracehu l-ashabu ev tekadduma l-ser cenaze ve l-ser mezela ev ya iddarkhistiye haml kiri ashabiye alel kavleyni fit tekaddumi l-memumi alel imâmi tekadduma memum l-ser imâmi çava necaize tekadduma musalliyeci l-ser cenaze necaize ونزل الجنازة منزلة الإمام جنازي كنا دوشا إمام شو بيشا إمام كذا علي قبل ذا نافع بيشا جنازة بيش نافع قال ولا يبعد أن يقال ندورك أو كريمة كي بيقولني تجوز التقدم على الجنازة جائز بتقدم على سر جنازة أولى شترك تقدم مأموم سر إمام جوید ها یعنی وکاوی اقنال وکاوی آخر نه. فاینها جنازه لیشت امام متبوع امام کی که تابع کردنی نه. یتعین و تقدم و ایلا قرال پیش و. و هذا الذي ذكره أبو تنارافعيك أو أبو تيا إشارة إلى ترتيب الخلاف يعني خلاف إمام وخلاف جنازة أو إمام شو جنازة خواتيت. وإلا أجن ترتيب اختلاف به فقد اتفقوا اتفاقنا الشافعية على أن الأصح المنع من إنت الصحة منع شيب يا أبو برق الشيب فقام الأطب النووي الحافظ لبا بحث الإمام بحث إمام طريقة قاطعة بحث بالجواز وطردها في المسألة الثانية على مقتضى اصطلاحي في تعبيره بالمذهب. أقام النووي بحث الإمام بحث إمام لفيشيا جنازة طريقة قاطعة بالجواز طريقة قطع ريكي قطع كب جائزة وطردها في المسألة الثانية والمسألة دي كيفية على مقتضى اصطلاحي لتنبولي اصطلاحا نووي في تعبيره بالمذهب قلت مذهب ابا اما لقرش مذهب طريقك وقاطعه بالجواز الجهي وقال في السلم هذا في تقدمه في المسألتين المسألة سر قبلي ومسألة سر جنازي وجهاني مشواني الصح ما اصحيها الوجاب بطلان وصحيه المجهي بطلان وقال المتولي وجماعة جماعة علماء الشافعية إن جودنا تقدم المأموم على الإمام جان يتقدم المأموم سل إمام جيد وتقدم المصلي سل جنازة جيد وإلا فلا نبنا على الصحيح ويحتفظ بالحاضرة كتبتنا جنازة حاضرة بأمر الليشي بنابا احتلتكن عن الغيبة عن البلدي من الدراشر الرباد جيكي دنبا فإنه يصلى عليها سجنازة المشكين كما تقدم دراسة سورة دنبا فإن كانت خلف ظهر المصلي فش المصلي بجيش أرسلت المشكين للحاجة إلى الصلاة عليها احتياجية بال ميجر سجنازة هي لنفع المصلي والمصلى عليه جي المشكين سجنازة هم يكون مشكة خيروي هي هم يكون مشكة فرض الكباتي ستي فرضتك وهم يكون مشكة تريتكني جرى دعا كرني وكي كرمان جماء جمالي فراء طاحت بينهم ويجوز الصلاة عليه الميت في المسجد بلا كرات عكس حنيفية حنيفية من المسجد جامعة نافع كانك الجامعة دابا الجامعة بقين وان تبي صورة مولا صورة كالا تتين مشكلة نعم كما صرع به تصحيح كليه بالجواز في الروضة وشرح المهذب شرح المهذب اللي قلت لك مش كذبه وقال فيه شرح المهذب اللي قلت لك بل هي مستحبة بل كنت جامده المشك سنته حتى سعودي عربستان الجامعه حرم مكي بركع بي جنازاتي بدلني Yenin darrazi Selvan Necdik'in evime Türkiye'de efendim mezhebi Hanifi'de Medya, Medya, Medya diye Mert Selvan Necdik Yaman Tarı Tedbiye yani tuzani kuva muhalif ha muhalif
Ah. Ve fiyâ lisad-ı revdete de bel hiye fihi afdalu. Belki limit camiyede daha başlıra li hadisi müslim an Aişe diyahumra ennehu sallallahu aleyhi ve sellem salla ala Süheyl bin Beyda ve ehihi fil mescidi se Süheyl-i Kore Beyda ve Bireyvi camide Peygamber sallallahu aleyhi ve ve ismi Süheyl sehelüm biye vel Beyda ve su ümmihma navi diyavan sifeti diyavan Beyda ve ismuhu ismi Bireyvi. Alo alo sehelü Süheyl münabine ve ismi ismi ehihi İsmi Ibrahim'i. Salla ala Süheyl bin Beyda ve ahi fil mescid ve ismi ahi es-Salim. Salu Süheyl. Ve Beyda ve su ümmihima diyahat diye ve ismi Da'du. Ve fi tekmilet sagani iza qalat el arab fulan ve abyad ve fulanatu beyda fel ma'na naqa'ul irdi min ed-danas vel uyubi. Ma'na kutbi fulan kas Lerik de spiye, jinnik spiye, yani kutiye, yani haysiyet ahu, namus ahu, namus avan temize, haysiyet avan temize, kellemiş ibn namus ile bu ne? Mele. Oldu ya. Mele. Ve yusennu ca'lu sizim eyl muslimin el musallina aleyhi sen leşkin sen cenaze, sünnet selaseten fe ekseren sisi çarde. Kale fi gavudatil hadisi sahih itihid siyada, وقال القتيس في شرح المهذب إنه حديثه حسن رواه أبو أبو داود والترمذي وقال أبو الترمذي حديث حسن وقال الحاكم هو صحيح على شرط مسلم ولفظه لفظ حديث أبه من مسلمين يموتوا هي مسلمان كنين كبمر فيصلي عليه صلاة الخكوف سيصد سر المشكن إلا غفر له إلا ويم أوي وي جنازي أوي مالذي خد تعالى وي عفوتك إن شاء الله تعبي عقوب مخصوص هنا مسألة أنا وأنا يعني عندي أنا وهذا الشناو معنى إلا غفر له وهذا الشناو معنى رواية غيره معنى رواية غير حاكم إلا أوجبه أوجبين يعني إلا غفر إلا أوجبه يعني معنى قاتل إجا أوجبه إلا أوجبه إجا تشيء أي أوجب الله له الجنة أبي خشي قلت على جنة إن شاء الله جنة طبعا سليد سيفة شرسة في المشكلة قلت على نكت جنة وإذا صلى عليه فحضر من لم يصلي وطاق كل مشكل أي كل مجنة كربا حاضر ببا صلى أوش المشكل لأنه صلى الله عليه وسلم صلى بعد الدفن كما تقدم في الدفن لجي في غمبار مشكل يه وكي كو أو أبي خزمة جامعية ذكر ماله دور ما ماله كما تقدم ومعلوم أن الدفن إنما كان بعد صلاة في المجلس وتقع الصلاة الثانية فرضا كالأولى أو الدياجي أو يوقع الفرض وسواء كانت قبل الدفن أو من بعده في الدفن دابا أعاد الدياء جزم به في الروضة كأصيا فينوي بها بصلاة الدياجي الفرض كما ذكر الشيء المهذب نقلا عن الأب متولي ومن صلى لا يعيد إقدار المشكلة إكيد هذا المشنى لا تستحب له ولا يعاد على الصحيح والثاني صحيح قال شيء تستحب في جماعتين جماعة بالسنة لمن صلى منفردا كذا في الروضة وأصله وأصل أصل ربيع وفي توجيه نفي بأن المعادة تكون تطوعا دفردا توجيه نفي كمعادة أطيع ذكرين دبال سنة أديا دمان منع سنتيتك دمان بوشي أحاول دي فرضايا demek ki limeca iade ne yapar sünnet dinle. Ve hada salatu la tatavva fiha. Ne vardı ki? Ve hada salatu la tatavva fiha. Ve hada salatu ve limeca cenaze la tatavva fiha. Ve nakadu bi şahil muazzeb nakadu ki la tatavva fiha kiriye
بصلاة النساء مع الرجال على الجنازة فإن صلاة النساء تخع نافلة في حقهن وهي المجوان صحيحة. قال فيه على الصحيح وصحيحة نافلة. والصلى صان ينصح صلاته مجاوي دبه وإن كانت غير مستحبة لم استحب بجدبه وتقع نافلة نافلة ونرق وقع دبه. وقال القاضي أبو حسين قلت له فردا تقع فردا نافلة. وحكى فيه حكاية كده أبو القاضي حسين وجها مطلقا باستحباب الإعادة وجه مطلق بخقي يعني نبقي دار جماعتي ويا بكرني وفلاني قلت السنة ووجه بكراهة يزيد نقل كده. ولا تؤخروا لديات المصلين يجوزكم ايكو المجك انضها بربن ام المجك انك تأخيبكم صناعي تأخيب ذكره في الروضة اشتاء اي حنيثية دعواتكم يعني وقتا الامبين نيزي نيفوية ويا نيزي عسلية ديلن عسلتين نيفروكي جبوكو ملات سريع بكر المجك بالي. ولا تؤخروا لذكره في الروضة وقاتلوا نفسي قضية مذهب حنيثية رتحسة اكبر جاء في الغسل وصلاة عليه وقاتل نفسي كغير وكي غير قاتل نفسي وكي دغشو شنو المجك نار سري عيني يعني يكي برحمة خلي من مرأة اكبر جاء يستري تير المجك نار سري شنو حنيفيد بن شن حنيفي ابو دبن اي قاتل نفسي بس نال المجك نار سري نال المجك وقع مرتدى نا دبي مرتد نلمج دبي نشوفتن نهي وما في المجد هي شوفتن تنهي شوفتن هي المجد أو جد دليل أوان دبي زجرن يعني جبوكو دبي زجر كاس شنك كاس كنك كلا كلا دليل أوي يعني يا مثلا في عمر سلام شو أكيد يا في عمر سلام سنة كريم الزمان في عمر ده كاسيه خنك وش كم تشكي في عمر بزمان ولو نوى الإمام صلاة عايبين إمام كرسار علي كل فاكستان إمرياء والمأموم صلاة حاضرين وأذيك أوانا الفيشيا مهم تلمشكين أو عكثاء مأموم صلاة غائب إمام صلاة حاضر أكل من ما جاد درسة ذكره في الروضة والضم إليه في شرح المهذب شرح المهذب تربية يجعل وكرية لو نوى الإمام غائبا والمأموم غائبا آخر با دجاجد با والدفن بالمقبرة أفضل يعني وكي عبدالله عيشو كابولو أوكي لشوركي جامي كي تشي كربو قلتو قرأون الجامية من دليل من دفن بك شتا غزاويش إمام الجامية بو كوري مالا جمعة بو يامري بو جاركي من ميدين بقول او تخزولي خلوه ده دفن كيرو اوشت ابت ثم لينال الميت دعاء المارين والزائرين اكو دمليا دا دهرن برمزالة دا يا اكو زيارتيا مليات كن شوانا دعاء كن جبكو بجيجا خير دعاء وان قاله الرافعي ويكر المبيت بها لمخبرة ما شبخ درباس كمكروه شبكي دائما تصل من الدليل مرده مرنا بلا راضي ذكره في الروضة ونقع في شرع المهذب عن الشافعي مربيقي هما بل يكرابو والمرة خبر والأصحابي كما لما فيها من الوحشة تدا وحشتها يعني كتشي صبرا مرنا ترسل مرنا قرقنش قرقنش مگو قرقنجا قرقنجا ويندب ست قبري بثوب عند الدفن وقت الدفن كرني دا بطاني مطاني كي باون سروان دفن بكن يعني بلكي جيك بدنا ميت در كذا در با هركس نبي وإن كان الميت رجلا بجيب باش أي ثاوة في المرأة آكدو بلك بدها دا باش تركو ستر بكن والمعنى في الستريدا أنه شان درم حال هذا ربما ينكشف عند الاضطجاع وقت مريب بدن فزر عمدني وحل الشداد
وجريكي فكن فيظهر ما يستحب يخفاه أو تشتك سنة مروي بشارتي بهلا دركبة تجبوه كسنبي وأن يقول من يدخله القبر يكو داخل قبر بك أو بسم الله بناظر خدي أزيم مروي داخل قبرتك من ديفان التيار وعلى ملة رسول الله سردين بيغمبر ما سردين إسلام صلى الله عليه وسلم رواه الترمذي وغيره عن ابن عمر أنه صلى الله عليه وسلم كان بيغمبر إذا وضع الميت في القبر أخطأ ميدان قبره قال ادعو رسول الله بسم الله وبالله وعلى ملة رسول الله بناظر خدي بخدا برحمة خدي يا بياردما خدي لسد ديني رسول خدي أمدي مالذي تكنا قبري وفي الرواية على سنة رسول الله على ملة رسول الله وعلى سنة رسول الله وأنه صلى الله عليه وسلم قال إذا وضعتم موتاكم في القبر تكون مريخ داني قبري فقولوا بسم الله وعلى سنة رسول الله صلى الله عليه وسلم والمسألتان سنة رسول الله وملة رسول الله ذكرهما أبو الرافعي مع المسائل الثلاث بعدهما أول مسألة بشتي بانا دائرا بيدا ذكر فيها ولا يفرش تحته شيء يطاق مطاق البني سرميش ناقا من الفراش يطاق مطاق البني بناسير داناين ولا يوضع تحت رأس مخدة بعليد بعليد كي داناين بن سليوي كاس مخدة مخدة أي كرو ذلك كما لأنه إضاعة مالي مالك وشنا خرزيدا وشنا داضيش فقال في التهذيب لا بس بي لا تشكي ناظر يا أما أبا إيجيد تخمينا من داتين تشتكي دكين ولا نظام بيش كن أبا الخريستيان برسيان أجي أوكي تخنيكي مشكي مشكي تخمين تخنيكي ويكره دفنه تابوتين تابوتي دا مي دفن كرن وإلا في أرض الندية أو الرخوة وأرض الندية يعني تشاركلي تواد ما دهل وشار حال دورية أرض الندية إكو شلا رتبتية يا رتبتية أو الرخوة ياخذ رخوة ياتي خواريها يعني أسامة حدو ناقرة يعني كانت خوزي أزبني رم جالشي نقاكي وبجا بكسي رخوة يا رخوة فلا يكره وتكتبوت تابوت مكرة ولا تنفذ وصيته به بتابوت إلا في هذه الحالة وتكون تابوت ميراث المالي أو الزكاية المالية بني راد فازي الرخوة اللي باشان دنا نسية البتف دقيق يا رب يديري يا رب أنا أنا دقيق سيدا سيدا أفندم أرض الندية ياشير ياشير رطوبت رطوبت لي زمين إجا الرغوة بني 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 الرغوة جو شكلك يمشاق يمشاق بني يك إيشلا يك شيء أبين نرمة على الرخوات إكتي خاري لدية إيشلا رطوبة لي يعني ويجود من غير كهرات بمكروه مذهب حنيفية ديسا مخالف الدفن ليلا دفن بشبه مكرونين ديوان دا مكروه ووقت كهرات وقت ديوان دا مكروه وقت كهرات جي تقرود دا روتبر نيفرو روت شاوة مكروه وقت كرات سراتي إذا لم يتحرر يتحرره يعني قصدي نخبه وقت تمام ذكر ذلك في عودتي
وقال وفي حديث عقبه بن عامر في صحيح مسلم ثلاث ساعات سعدنا انا رسول الله صلى الله عليه وسلم عن الصلاه فيهن كنت الى المشكن عن ان وان قبال برتهن مقطع من يقطك قبري ذكر وقت الاستواء يك وقت تلوت النبو طلوعي وقت رودتي والغروب رود الرابع أبدي أبيا محمول كما قال القاضي أبو الطيب والمتولي على تحري ذلك بين مخلوفي بسكنات خبي وقتي بقصده وقصده بوقت الكتمة لحكاية الشيخ أبي حامد وجماعة سين لحكاية كنا الإجماع على عدم كراهة الدفن في الأوقات التي نهي عن الصلاة فيها أو نهي قواتي المشكل وقت كنا نهي الميجي بيه دفن كرنا تدا اتفاق كنا كنا مكروه ونقبرو لفتح النون النق وضم الموحدة وكث النقر بيرو معنوي ندفن وغير ما أي غير الليل وغير الليل النهار وغير ما يا أبو إيش ما وغيره ما يا جرى وغيره هابيا عربك الدفن ليلا ووقت كراهة فيه عادية دون يا سيدان آمن وغير وقت الكراهة ومن نهارو ومن نهارو وغير وقت الكراهة سيدا منين أي غير ليلي وغير وقت الكراهة أهر جد ومن نهارو غير أفضل وباشترة للدفن دفن أفضل منهما جو وقت الكراهة وليلي أي فاضل عليهما يعني جوار باشترون شتر وعبادة المستحب أن يدفن نهارا وشكت في ديشة الدرودة السكينية وفي شرح ما هذا وشكت في ديشة السكينية دينك يد وفي شرح ما هذا بالمذكور فيه جميع ما ذكر في المسألتين عن الفضيلة في الآخر للعلم بها من النهي أبي أقول شيء مفعم لك رام فيها تمام من آي فاضل عليه وعبارة الروضة المستحب بأن يدفن نهارا بتفكني بروش وشكت فيها ودرودة سكني دينك وفي شر المهذب شرح ما زبد المذكور فيه جميع ما ذكر في الأسئلتين أو شرح ما زبد أو شفت هرد المسألة أو كراهة دجي وأول ليلة دجي تمام بيانا يعني جميع ما ذكر في المسألتين عن الفضيلة في الآخر يعني مسألة يكي يعني كنا وقت كراهة باش وجبة أبيات شتري كراهة وقت كراهة وقت شبية أبي المذكور سيدا للعلم بها من النهي أو نبا خبر المذكور دبي وفي شاء المعذب المذكور فيه مذكور فيه شرح ما هذا بدأ جميع ما ذكر في المسألتين عن الفضيلة في الآخر علم بها من النهي شبكيش النهي فهم كرني يعني أبي الدل جري باشترى نكو يعني تلرى نابا دمك نينا أو تد وذكر فيه بسبب ما هذا بشرح ما هذا هذه المسألة الأولى أبا الشبي حديث جابر بن عبد الله قال رأى ناس نهارا في المقبرة سد مزلة فأتوا هاتم باوي أجري فإذا رسول الله في القبر في غنبر جوهرية وإذا هو في غنبر يقول ناولوني صاحبكم هل هبارك بن دسمن وإذا هو الرجل
الذي أو أمريكا كان يرفع صوته بالذكر دنجي خذ ذكر بلن ذكر اشتاد أو أمريكا دو وفاة كريا دي عمبر دو يدفن رواه أبو داود بإسناد على الشيخ الشيخين الله دمك شبيد أتفن هي بس يا أبو بس تزاني ولا بس تمام أزولا بس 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 بس